که مادر چیزی نیست دکتر که برای آبی چشم نگیره. بله. با وقتی که نباشد، اگر نباشد یک عمر بیقرار ای. نامی او میگه کیه؟ میگه نامش مادره. میگه نامش مادره. بله. تصور کن 9 ماه در شکم. حتی ایرا قرآن خودش میگه حملته امه وهنا علی وهن. الله را چی میگه؟ میگه برداشت تو را ای فرزند مادر در شکمش وهنا علی وهن. بین مشقت بر مشقت تو را 9 ماه در شکم میگه برداشت. سلامت باشین. بابا جی در موضوع طلاق، جدا شدن اویله ها نصیحت، خیلی نصیحت های خوب هم کرده. باوری دارم که انامین جوانای ما، خواهرکای دخترکای ما انامین راهنمای شما را راهنمای زندگی خود میکنن و زندگی خودشون رو مستحکم میکنن در انتخاب چی اگر شوهر باشد چی اگر که زن باشد. باوری دارم که یعنی که انسان های خوب و با عدالت و با معرفت بونشا انتخاب میکنن. خدای مهربان ما دعا میکنیم تمام خواهرکان و دخترکان ما صاحب زن و یعنی شوهرهای خوبشان، فرزندای صالح و صالحه نصیبشان بگردونن. رحمت کنم. دویم سوال ما این هم خیلی سوال مهم است. امروز در جامعه ما میبینیم بابای حاجی که فرزندانی هستن که یعنی که از نصیحت پدر و مادر دور میشوند یا اینکه کمتر انا بگیم که در دوره خردسالی با مثال پدر و مادر از سیاستش هست که کمتر کلانتر میشه، با یکم سومیاب میشه یا یکم انا مهاجرت میرن با خود به خود میشن مبلغ خوب میاد. دیگر ارزش پدر و مادر در نزد آنها کم میشود، گم میشه در بعضی فرزندا. یا اینکه جنایت صادر میکنن، یک خیلی فرزندا یک بار باشد، 2 بار باشد، 3 بار باشد، 4 بار باشد. یکم سبب هایی میشد که آنها مناسبت هاشون قطعی پدر و مادرشون گم میشن، ناحرمتی میشد. یا اینکه پدر و مادر از خستگی زیاد دیگر از علم دیگر زیاد دیگر راه ندارد. یگانه همه میماند که یگان سخن سختش بگم که همه فرزندم در راه راست هدایت یا راه راست برد. یک اگر گوید که اگر که همین کار نکنی یا که از همین راه نگردی عاقد میکنم یا پدر گوید یا مادر گوید. در همه جا شریعت ما به درستی کدام وقت عاق کردن فرزند را از طرف پدر و مادر قبول دارد و کدام وقت یعنی که فرزند میتواند که همین چیزا رو رد کند، قبول نداشته باشد از نگاه شریعتی ما. مسئله عاق این خیلی معروف ای در مردم ما، مشهور و معروف ای که کلمه عاق کردن. حتی در بعضی از قشلاق‌ها بگیم یا شهرها وقتی یک کس عاق میکنن مردم یا دیگر هم میگن که همی رو تش عاق کدگیه یا همی رو اوچش عاق کدگیه، همی خیلی میگن. حتی در شریعت اگر یک نفری که خیلی عالم کلان است ولی از طرف پدر و مادر عاق شده باشه همون را رخصت نمیتن که در نماز مردم پیش بدره. بله. یعنی خیلی این مسئله جدی بده، مسئله عاق کردن. ولی با اندیشه من، با فکر من، پدر و مادرها امروز حل کار باید در عاق نبینن. چلی که ما دوی میگیم که مستحکم کردن
زندگی دویم با مصلحت باشه، دویم با مثال کاربری باشه. با طلاق مثلا تو درو کارتا به همین طلاق حل نکه، بلکه تا طلاق چند کار دیگه ای اونها رو انجام دادن در کار. ولی این پدر و مادرها را ما هم گفتنیم که مقصد اگر فرزندان شما را درشت هم که بگن، سخت هم که بگن، ناراحت هم که کنن، آزار هم که بتن، در حال آق نکنین. در حال نگو که بچم من آقت کردم، برات دیگه ما در کار نیستی. وقتی که اگر ما در همین خیل حالت آق کردیم، دیگه این آدم مثال با خوبی و با نیکی برگشتنش دیگه بسیار محال می شود. دویم هم خیلی میگه من دیگه آقشیده ایم، فرقش چی؟ من دیگه چی کاری کنم نکنم پیش خدای مهربان من هیچ که نیستم. برای بگذارم این کارهای بد ما و کارهای مثال این گنده ما تمام دادن میگیرم، برای که من یک فرزند آقشیده ایم. یعنی ما دیگه این فرزند تا جایی که در رای درست بریم، علاکه ما بگیم این آدم دل شکسته میکنیم، این آدم علاکه اگر مبادای آینده خواه پشیمان هم شود، توبه هم بخواه بکنه، دیگه این آقی ما پیش رای را میگیرن. برای همین من باز همه پدر و مادرها فقط خواهش میکنم که کارتونه با آق کردن تمام نکنید. اگر چند امروز دکتر مسئله شکایت پدر و مادرها من در محفلات میشینم، ایمن زیاد خواهش میکنم که بابای جی نوار کن که امروز فرزندا پدرها و مادرها را گوش نمیکنن. بله. گوش نکردیستن، اطاعت نکردیستن. پدر و مادر را هیچ نمیدانن. برای همین در همین بابت ها صحبت ها زیاد کنیم گفته که همین فرزندا به قدر پدر و مادر را برسن. برای همین من از همین فرصت مناسب با استفاده برده و فرزندا را میگم که جناب حضرت عبدالله بچه حضرت عمر میگفت که بکاء الوالدین من العقوق و الکبائر. شرط نیست که همین پدر و مادر ای آزار زیادی فرزنده مانده و خسته شوه و همین بلند فریاد کنه ای مثال فلانی آقت کردم دنیا و آخرت تو ما در کار نیستی. میگه شرط نیست میگه پفتن همین قایی که میگه همین آبی چشمش همین چشمش سرازیر شید ای دسته همین فرزنده. همین میگه خودش آق شر نیست با زبانش بگه. همین قدر آزارش دادی، همین قدر اذیتش دادی، همین قدر دلگیرش کردی، همین قدر غمش دادی، همین قدر سرگردانش کردی، همین قدر بیچاره را در پیش یا رفیق گردنش شکستی، آبروش ایبین بردی، خواب بگیم ای چشمش پراندی، اشتهاش بسته کردی. بین همه امینا وقتی که پیشی همین نزد پدر و مادر در که میایه و همین به واسطه دیگه که همین آب ای چشمش سرازیر میشد که این چه حال بود به سر ما آمدن، میگه دیگه شرط نیست که همون بچه را خواه در حضورش خواه در غایبیش بگه آقش کردم. میگه همین آبی چشم خودش آقه. همین خودش علاقه بگیم که فرزنده احوالش بد شیدنه. برای همین من از همه فرزندای گرامی، از همه بگیم مردم شریفی این تاجیکستان این قدر گفتنیم که عزیزای خدا میگن که اون کسی که 9 ماه بیماره، تصور کن 9 ماه بیماره، 3 سال بخوابه، 3 سال دوران شیر دادنش، بین 3 سال دیگه خواب نداره، 9 ماه بیماری کشیدگی، یک عمر بیقراره. نامی او میگه کیه؟ میگه نامش مادره.
میگه نامش مادره. بله. تصور کن 9 ماه در شکم. حتی این قرآن خودش میگه حملته امه وهنا علی وهن. الله ربی چی میگه برداشت تو را ای فرزند مادر در شکمش وهنا علی وهن. بین مشقت بر مشقت تو را 9 ماه در شکم میگه برداشت. 3 سال دیگر در گرد گهواره تو چنگ میزد، دور میگشت، نمیماند که تو آواز تا بلند کنی. تمام عمر بیقراره برای تو. باز هم در همین جا که انصاف نکنی، باز هم در همین جا خدمتای میرا پیش رو نیاری، تو دیگه تر نام تا آدم موندن در کار نیست. ببینین میگه 3 خدمتی را که مادر کردگی های، 3 خدمتی را که مادر کردگی های. اگر فرزند 500 سال عمر داشته باشه خدمت مادر را کنه، باز هم همین 3 خدمت کرده نمیتونه. یکم همین دوران میگه در شکم برداشتن. دوم حالت تولد. بله خیلی سخته. خیلی سخته که ما اکثرا دیدگیم در حالت تولد مادرها دنیا را پدرود گفتن. بله. یکی راضی بودن که من میلش چیزی شمو همین را سلامت نگاه ببرم، همین زنده مونم. یکم خدمت ببینید، یکم 9 ماه در شکم گرفتن، دویم خدمتش حالت تولد کردن، سیم حالت شیر دادن. این 3 حالتی که 500 سال میگه عمرش بوده، اگر همین با یک پا ایستاده بگه خدمت مادر کنم بازم کردن نمیتونه. ما مردها امکانیت خداوند حتی نداده. بله. برای همین من از همه من میدونم که ولی فرزندای ما چیکار بگیم بسیار کلمای بعلم دارم، خیلی قوت نمیکنم گپ زدن. بله. بعضی چیزایی دارم که نمیتونم گفتش، نمیتونم آخه. حاضر بگم خودم مثال بگیم که همین صبر امیره ندارم. هم برنامه یکم که آب دیده کردیم برای مادر تا امروزه میلیون ها میگرد که بار اول است که بابای حاجی میرزا را با آب دیده در برنامه میبینیم. میلیون ها. من گفتم که بابای حاجی انسان است آخه. که مادر چیزی نیست دکتر که برای آب چشم نکنی. بله. با وقتی که نباشد، اگر نباشد برای پدر و مادر دکتر هیچ وقت مجبور میشه آخ کنه، مجبور میشه، زورش میاد. خدمت زیاد که کرده دردش میکنه که آخی تو ای درونی من اینقدر مهنت کردم، اینقدر زحمت کشیدم، آخی در هر یک طوری موی تو من مقصد می‌نرسیدم. او چی ده که امروز تو مثال گپی مرا نمیگیری؟ چی باید در پهلوی من نمیستی؟ همین ایتا درد، ای روی درد همی. من فکر میکنم که نخواه پدر و مادر به اساس هم تا بگه ای بچه من ترا آق کردم. نه، خدمتاش خدا را در قرآن میگه و قضا ربک الا تعبدوا الا ایاه و بالوالدین احسانا. بعد آنی که مرا پرستش میکنی، مرا اطاعت میکنی، بین الله میگه در حال امری بچید میکنم، امری به اطاعت پدر و مادرت میکنم. اون مردک آمد گفت اريد الجهاد، حضرت میخوام در برت بیستم، میدان معرکه جهاد اشتراک کنم.
پیامبر گفت احی و ابوا، پدر مادر داری؟ گفت بله. گفت ففیهما فجاهد، برا خاک پای همونا را بوسه کن، دل همونا را بیا تا در میدان جهاد کردگی. میخوای که ثواب همون جهادی که حاضر میگن، خب حاضر جهادهای حاضره را دیگه خیلی معنا میکنن، فقط با کشتار و فقط با ویرانی. برا خاک پای هم پدر و مادر تا بین در دستت بگی، پا کم را در دیدکات بمال، برا جنت. این جهاد برای تو. این قدر اینا مهمن آخه. جنت طلبی طلب دعایی. بله بله همینه. برای همین ما مثال چی میگیم؟ فرزان میگیم اولی پزمان میشه به خدا، ولی وقتی میروان پزمان میشه، پژمرده میشه. همین خطا یک آدم به صاحب فکر میکنی، یک آدمی که هیچ که نداری در یک آدمی که رازی دل بگوی، رازی دل تا جدی گوش کنه، گوش میکنه، پر رازی دل گوش کنه، لیکن رنگی گوش نمیکنه. بین وقت چی میشود؟ اولی که داغ میشه که همین پدر و مادرم ایدرم بدرویا، یک بار که دیگه بدرویا، همین یک بار بگم که اوتا بیا یا اوچا بیا، ارزوی همین کلمه دا میمبری میرنه تا خشک میشه، بگم تا افگار میشه که یک بار که دیگه بگم یکی کی را میگوی؟ نیست دیگه، بر رفتن 100%. بر رفتن دیگه. یا اینکه یک بار پزمان میشه که همین خستگی های زندگی را بیام در پیشه که اوچک و تکم بگم اوچنم تری احوال دارم و تم تری احوال دارم، همین اوچه و تم چیم بگه بچه صبر که همه کارکات خوب میشه. اگر همین گپ تمام این جمهوری که من را بگه بچم همه کارکات خوب میشه و حاجی صبر که من را آرام نمیشم. نه که وقتی آتم و اوچم میگم بچم آرام باش، همه کارکات خوب میشه، همه گپ ما آرام میشم. انمی گپ ها را یاد میکنی، اولی امی را یاد میکنی، اولی به نام خدا دیگر انتری یاد میکنی، یک بارک آوازشون را بشنوم دیگه تمام. برای همینه که ابولیث سمرقندی در کتابش میگه که وقتی پدر و مادر آزار دادین، خفه ای دنیا گوسیلشون کردین، برین سری قورش برین، پیش قورش دا برا. چکو که دا پیش قورش برا بزانو بزا، بگو اوتا اوچا من ترسا خفه کردم، نه و عقلم در جاش اومد، چکو کنم که دیگه تمام قدر نعمت بعد ای زوال شده. مرا ببخش که من نه در دنیا مقصد بگیم که برکت میام، نه در آخرت. مرا ببخش. میگه برادران پیش قورش میرا بگو. بعد از اون میگه از آیت قرآن تلاوت که ثوابش در روحش ببخش. اگر مادر باشد با دو گناهش رفت آمد که درکت بکشد، دائم همون زنکایی که قدشی میشتن فیرات چون که دائم یا پیاله چایشون بده. اگر پدرت باشه رفیقاش قطعی رفت آمد کردن بگی. ابولیث سمرقندی میگه شاید که خدای مهربان ترا ببخشه، لیکن من میگم که پیش ای گسیل کردن همین دنیا دا اونها را مقصد با او غم و با او رنجانیدن گسیلشون نکن که خار دنیا و قیامت میشه. احترام کنین، قدردانی کنین، به قدر پدر و مادراتون برسید. سلامت باشین بابا جی، هزار رحمت برای مصلحتاتون. باور کنید اکنون انسانی که در صحبت شما میشیند یا که در دل خود صحبت میشیند، وقتی صحبت درباره پدر مادر میرود، اگر که دل پیامبر خدا را اگر آب کرده باشد در همین مورد، ما در نزد بزرگی پیامبر خدا هیچی نیستیم. ما البته فرزند انسان هستیم، آب دیده کردیم، البته فکر میکنم که تماشابینان که ما را تماشا کردن، حاجی میرزا هم به مثل ما یک انسان است. البته جایش میشد آب دیده میکند، جایش رو از خرسندی میکند. البته هزار رحمت بابای حاجی، به نهایت خرسند. امروز خدا را شکر میگم که در همین روزهای خوب
рӯ ба рӯ ҳастем. Садҳо сол агар ҳамин наворҳо бимонад, ягон кас дар ин ҷо абадӣ нестем. Лекин ҳамин наворҳои мо садҳо сол ё ҳазорҳо сол барои фарзандҳои ояндаи мо як дарси ибрат мешавад. мегзарем бо як саволи хеле муҳими дигар. бобои ҳоҷӣ, имрӯз бисёр ҳам мара камтар зиқ кардааст ҳамин ҷавонои ҳозирамо. баъзе аз дар байни онҳо калонтаранд. имрӯз мо як мазҳабе дорем ки мо як роҳнамое дорем ки устоди тамоми мазҳабҳо аст. ҳамаеро медонем. лекин дарди ман дар чи аст? имрӯз мо ҳамақа олимо дорем дар ҳамин тоҷикистон. онҳо дар гузаштан моро насиҳат кардан, роҳнамоӣ кардан ба мисли шумо. имрӯз ҳам аз рӯи имкониятҳо ба мисли мо шумо барнома роҳнамоӣ карданд. ҳаминҳоро гӯш намекунем. рафта як нафаре ки номошона намегирем барои рекламашон мераванд, имрӯз амонҳоро гӯш мекунанд. баъзе дар шабакаҳои иҷтимоӣ баъзе наворҳои имрӯз баромада истодааст ки гӯё ки ҳамин хайру садақоте ки мо мекунем ё ки роҳ месозанд ё ин ки як ятимхонаро мераванд дастгирӣ мекунанд. дил хоҳад ки ҳамин ниёзе ба инсоният аст, ба ҷамъият аст, савобияташ ҳаст. агар ки инсон гӯяд ки ман ҳамин ҷоро, ҳама медонад ки мо ҳамаи корҳомо дар роҳи ризои худованд аст. лекин мо мегӯем ки рӯҳу равони падару модарам шод шавад. як кас мегӯяд рӯҳу равони фарзандам шод шавад. ба хотири худо, ба хотири фарзандам мехоҳам ҳамин раҳра 1 километр, ним километр букшон. лекин баъзе олимо мегӯянд ки ин умуман дар рӯҳу аврои ҳамо умуман совобияташ намеравад мегӯяд ё намерасад мегӯяд. аз нигоҳи шариат, аз нигоҳи мазҳаби мо ки тамоми устоди тамоми мазҳабҳо аст, барои мо чӣ мегӯям? барои мардуми тоҷикистони мо шумо чӣ гуфтанед дар ҳамин мавзӯъ? доктор, бениҳоят чиле ки масъалаи талоққа гуфтем доғи рӯз аст. ҳамин масъалае ки ҳозир шумо баён кардем ки шабакаҳое ки ҳеҷ рабте бигем ба ана роҳу равиши мо надоранд. имрӯз каме, ман намегӯям зиёд, кам дар баъзе одамое ки ҳамонаам аз фаҳмиш мисол бигем ки комил нестанд, ҳамонода таъсир кардагие ки дар барномаашон гуфтанд ки агар шумо ҳар кори некеро ки анҷом битен ва савоби ҳаморо бибахшед, мисол ба рӯҳи падари гузаштагид, модари гузаштагид намераса. онҳо мегӯянд. вале ман ҳамин саволам аз чандин ҳатто занҳо ҳам шунидам ки мо ҳамун фалониро гӯш кардему, ҳамин хел гуфт. мо то имрӯза қуръон хондем, оят хондем, мақсад хайр кардем, баъди чӣ мешавад? ба ҳамин хотир охиргоҳ гуфтанд ки ҳамин мавзӯъ ки карди ҳоҷи мирзо саволат чӣ мешавад? ман гуфтам хоҳари гиромӣ, хоб якумш ки ман ҳеҷ вақт маслиҳатон наметавонам ки шумо ҳамун шабакаҳоро гӯш кунед. якумш ҳеҷ вақт агар хоҳем ки мақсад ҳамин тариқи равиши дурустеро ки худои меҳрубон аст сипосгузорем ки ҳамин соҳиби 4 мазҳаб бигем. яке аз онҳо мисол абу ҳанифа ё имоми аъзам мегем. хоб ин қадар шахсияти олим, чӣ қадар шахсияти донишманд ки барои мо аз даруни қуръон, аз даруни ҳадис ҳамаи масъаларо берун кардааст ва дар мо мисол гузоштааст ки марҳамат бо ҳамин равиш шумо агар равен, раҳи дуруста интихоб кардагиед. охи ин роҳ мондагӣ, мисол ин далолатҳо мондагӣ, шумо мисол аз куҷо ҷавоби масъалаҳо масоилтонро мегиред? чаро ин қадар як ҳисси бегонапарастӣ доред? ина телефони ман дар пеши ту ҳаст. хоб шахсияти мо барои ту маълум ҳаст. ман ҳар як масъалаеро ки мегӯм, ин масъаларо фатво додан кори осон нест. ман агар фатвои нодуруст додум, манам фардо дар пешгоҳи худои меҳрубон ҷавобгарам. барои ҳамин фатво додан кори ҳар кас нест. лекин ман мавзӯеро ки масъалаеро ки медонам хондам,
ما در بابی او برای تو گپ میزنم. برای همین نزد بگیم اهل سنت میگیم یا نزد 4 مذهب از اون جمله مذهب خودمان، هر یک عمل صالح را که ما انجام میتیم، مثال من یک ورق قرآن میخوانم، میگم آتا و چاکم گذشته، خدایا ثواب همین را برای شادچیدن روح پدر و مادرم خدایا برسان. رساندن او در دست تای. میگه همه با پدر و مادر من میرسه، پدر و مادر مرا آگاه میکنن که فلانی بچه نام من میگه